میں لوائیں، میں تے ملائیں۔ میݙے نہ دل تے جے دلدی دے موتوں، میں کلھا آیا ودا دلدی آئی۔ دل تک اساں آ دو تے ونڄ کلنا، اساں انہیں دل اتوں بلا کپل بلاوے، اے تعالیٰ۔ اے اڄ گھنگھرو ملیا کھڑا۔ اڄ ڈھول دی قبیلے پتی نے گھنگھرو ملیا لادی پیا۔ دت کال ایندے ݙیکھو تھلا۔ اے کیا ہے؟ اے رل ہے؟ رل ہے اے۔ تیو تیتا دی۔ اے ولا کیا ہے؟ ساڳ؟ ساڳ۔ ولا کیا ݙیکھنے اڳوں؟ اے ولا قبیلے اڄ اساں چم تم تے اتیوں آجا۔ اڄ ولا اُݙا پیتل دو کلیتا دو کلیلے۔ تیل کلائے وی تو تنگی لڳے تاں نہ کلائے۔ تیݙے نال آ پیتل کیندے نال؟ اے پیتل ݙیکھو کنے۔ دلا ولا ویندو کنے۔ ٹھیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت نال ہو؟ شاہ جلوانی دا سلام قبول تھیوے۔ امید کرنا میرے سارے دوست ٹھیک ٹھاک ہوسن، خیریت نال ہوسن۔ سویل the time ہے اور اساں آئے ودوں ٻاہر، اپݨا کھیتیاں والے پاسے، اور ساݙے نال موجود ہیں اڄ عزیر شاہد۔ السلام علیکم، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ اساں پیتل دو آئے ودوں۔ ہاں، اے کیویں ہے موسم؟ سردی ہے؟ سردی ہے، دھول دی آ۔ زور دی؟ بہت دتی آ۔ حقی؟ ہاں۔ کوہیڑ ہے؟ جی ہاں۔ کوہیڑ دے وچ لکیا ودی ہے؟ جی ہاں۔ اچھا دوستو، اڄ اساں عزیر نال آئے ودے ہیں اتھاں اپݨا رقبے وچ، اور گندم دی فصل تہاکوں ݙسدی پئی ہوسی ساݙے پچھوں۔ اتھاں وی زیادہ سردی ہے، اور ݙوجھے پاسے تہاکوں ݙکھاؤں، اے ہی وے برسیم ساڳ وی، اتھاں وی زیادہ سردی ہے، اور سویل دا موسم آئی۔ اور عزیر خان آکھے ٻاہروں ڄلدے آئے۔ ہاں ابو، اے کیا پٹیندا کھڑی؟ اے ساڳ پٹی؟ آ، ساڳ پٹیندا کھڑا۔ ہاں۔ اتا تلے دے نہ جُتا۔ ساڳ چڑھیندے رہندو؟ جی ہاں۔ اچھا۔ اڄ بہت چلدی ہے۔ ڳاوݨے لواں۔ ڳاوݨے بعد وچ سݨواویں۔ حالی اے ماحول ݙکھاؤں ٻاہروں دا۔ ٻاہروں۔ ہاں۔ اندروں پیلا ودے، ہاں۔ ماحول چنڳا ودے۔ ہاں، آ ݙیکھو ݙو۔ اتھوں دے تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں دوستو، ساݙے نال رہوݨے۔ اے کݙے پہنچ ڳیا ابو؟ اے پیتل دو۔ ہاں، اے پیتل دو ہے ودی؟ جی ہاں۔ اے کیا ہے؟ اے ݙیکھو۔ اے کیا رجھا پئن؟ گاجریاں۔ گاجریاں، اتنا زیادہ راہی پئی گاجریاں؟ جی ہاں۔ اے کیا چاتی کھڑی؟ اے گاجریاں دلیا تو کالی آ۔ ہاں۔ اے ساریاں گاجریاں راہ سٹی۔ جی ہاں، تا دودھ بولے تو کو تو تیا۔ اچھا، اُݙے جو ݙکھاؤ کیا راہی پئی؟ اے مرچیاں لئی پیا۔ ٻیا۔ ٻیا۔ اے کیا ہے؟ توم دھنے۔ توم راہی پئی سارے؟ جی ہاں۔ اے پالک ہے پئی آ۔ پالک ݙکھا لو۔ پالک دے موسم پالک لیندے دل توں آ۔ ہاں، جو ݙکھا تے پالک ہے، ٻی میتھری راہی پئی۔ میتھری ہے۔ میتھری کیڑھی ابو؟ یا۔ اچھا، اے دوستو، عزیر خان میتھری راہی پئے اور ݙوجھے پاسے ݙسیندا پئے دھاݨے راہی پئے، اے دھاݨے لڳو۔ اے دھاݨے۔ اے پالک ہے۔ اے وی پالک راہی پئے۔ او کدو کالا ڈالا۔ اے کیا نا وہ پچھوں ساڳ ہے؟ ساڳ۔ ݙکھا لا پٹھاں ساڳ۔ ماشاءاللہ۔ سلاد تے کر۔ کندو ساڳ۔ ساڳ دی بھاڄی چڑھیسیں؟ جی ہاں۔ میرو ݙیکھتے ہیں۔ آلو تلے ہن پئے۔ اے کیا ہے؟ نہیں دے کیا راہی پئی؟ اے مرچیاں۔ مرچاں، ٻیا کیا؟ ٻیا تو لئی پیا۔ مرچاں، وتاؤں، اوندے بعد رہی پئی تھوم۔ اے وی تھوم ہے عزیر خان دا۔ اے پیٹر ہے، پیٹر تے رہائی پئے سارا ماشاءاللہ۔ تے ایݙو ماشاءاللہ ساڳ وی رہائی پئے عزیر خان۔ ساڳ والے پاسے آیا ودے اپݨا۔ اے ہارون خان کوں ساڳ دی صلاح کریندا پئے۔ ہارون خان ساڳ کھاویں تاں حاضر۔ آکھ ابو۔ ہارون خان ساڳ کھاویں تاں حاضر تھیوے۔ ہاں، ساڳ ہی وی پیا۔ ساڳ دی بھلائی۔ ساڳ چاتی وی کھڑے عزیر خان۔ میں گملے لاواں۔ ہاں، او سݨواویں، اے ساڳ تے ݙکھال ہارون کوں، باقی دوستیں کوں۔ اے پٹ چا لاؤ۔ ہاں، اے ساڳ کچا ہے، اینکوں ولا ٻدھیں، پکیندا رہندے بھا دے وچ، ولا پچھے کھویندے کچا ہے ہالی، اے پٹݨ آیا ودے عزیر خان۔ نا ابو؟ جی۔ دوستو، اڄ میکوں سویرے سویرے عزیر خان گھن آئے اور آکھیا سی، ابو ساڳ دی ویڈیو بݨیندے ہیں اور تھوم داݨے راہی پیا میں، گاجراں، اے تیکوں ݙکھینداں، ایندی ویڈیو بݨیندے ہیں۔ اور میکوں سویرے نال گھن آئے اور میں تیاری وی کینی کیتی۔ آکھیا سی اے اتھوں دے ویڈیو ݙکھیندے ہیں اور ٻاہروں دی جیڑھی سردی ہے، او وی ݙکھیندے ہیں۔ اور اساں ایں ٹائم آئے کھڑے ہیں اپݨے پیٹر تے، پیٹر وی اے پچھوں ݙسدا پیا ہوسے۔ مرچاں وی کاشت کیتیاں ڳئن اور نال ایندے تھوم داݨے رہائے ڳئن اور گاجراں وی ہن، پروں تہاکوں ݙسدیاں پیاں ہوسن۔ اور ݙوجھے پاسے مختلف سبزیاں وی کاشت کیتیاں ڳئن۔ دیہات دے وچ ایہا ہی ہوندی ہے کہ مطلب ہر کوئی اپݨی سبزی آپ کاشت کریندے اور دیہات دی جیڑھی سبزی ہوندی ہے، او تازہ سبزی ہوندی ہے۔ اور مضر صحت دے اثرات کولوں وی اچھی ہوندی ہے اور زیادہ کولوں زیادہ تساں وی سبزی کاشت کرو۔ مختلف بیماریاں جیڑھیاں ہن شہر دے سبزیاں وچ، انہیں کولوں وی بچو تساں اور احتیاط وی کرو۔ اور ایں ٹائم اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں اور ساڳ وی ہے، کیونکہ سردیاں دے وچ ساڳ دا موسم ہے اور ڈھیر سارے لوگ ساڳ وی کھاندے پئن۔ اساں وی اڄ ویڈیو وچ ساڳ ݙکھیسوں، ساڳ وی کھاسوں۔ ابو عزیر خان، اڄ ساڳ کھاوسیں، ساڳ ݙکھیسیں؟ جی ہا، کہتا اے گندل دا ساڳ ہے۔ گندل دا ساڳ ہے؟ جی ہا۔ سردیاں دا کھویندے ابو؟ جی ہا۔ اچھا، دوستیں کوں ݙیسیں ساڳ؟ جی ہا، روح افزے والا پاݨی وی آ۔ روح افزے والا پاݨی تو گرمیاں دا بݨیندے، سردیاں دا نہیں بݨیندا ابو۔ اے ایویں کھوتا آوے تی پیتو تا پاݨی۔ پچھے وی ویندے؟ ہالی نہیں پومی۔ اچھا، اے ابو ساڳ ہے سارا، ساڳ دے وچ کھڑی تھیا۔ جی ہا، تیرے ستے تیرے آندے نے ٻال گتولا۔ اچھا، عزیر خان رڑھ راہی پئے پروں۔ آہدے سٹے وی رڑھ چاتی آندی ہے، تے ولا ٻاہر وی ڳئے سوں۔ تے ولا تلے تلتی۔ تریشا لیا اسے، اچھا۔ اے سبزی ہے جیڑھی اساں کاشت کیتی ہے دوستو، اور ساڳ وی تہاکوں ݙکھائے۔